جسٹس۔ برمش انصاف لوٹی۔ انصاف لوٹی، انصاف لوٹی۔ برمش انصاف لوٹی۔ انصاف لوٹی، انصاف لوٹی۔ اچھا، برمش کہ نوشی ویلی 25 مئی ءَ کہ پیش اتکگا، اے بلوچ کوڈ و کنڈکٹسانی ما پروٹیکٹ کنگا ایں، تمپ سول سوسائٹی ءِ نیمگا کہ ہرچی بلوچ پروٹیکٹ بوگا ایں، ما آئی ءَ کنیں، آئی پرامنیں ما روانکے مرچی کشتا تمپ سول سوسائٹی ءِ ناما۔ و اے سلسلہ کہ بندات بوتہ، اے تھنا یک بلوچ فرزندے ءِ شہید کنگ ءِ ہمراہی ءَ نہ، بلکہ اے سلسلہ پیسرا سیٹھ حامد ءِ لوگا ہم بوتگا، بلے نوں کہ بلوچ ءِ ننگ و ناموس ءِ سرا دست چست کنگ بوتا، ما ایشی ءِ خلاف ءَ پرامنیں ریلی کشگا۔ منت وار۔ منی چکان، منی بزرگان، او کش و کرا، منی مات، منی گہاران، مرچیگیں مئے اے پرامنیں روانک، مرچیگیں مئے پرامنیں اے مظاہرہ ءِ مستریں مقصد 25 مئی ءَ تربت ءَ ڈنک بازار ءَ جنین آدمانی سرا، لوگانی سرا حملہ کنگ اور آہاں کشگ و آہاں ٹپی کنگ ءِ خلاف ءَ ما مرچی وتی احتجاج ءَ ریکارڈ کنگا ایں۔ واجہان، ما اے گپا سیدھا گوشان کہ ما بلوچاں اور منا وتی بلوچیت ءِ سرا پکریں۔ درستاں چہ پیش ما بلوچاں، درستاں چہ پیش ما بلوچاں۔ چہ آئی ءَ چہ پد گڑا ما مسلماناں، گڑا رندترا ما پاکستانیاں و پاکستانی شہریاں۔ بلے ما وتی عزت ءَ، ما وتی ناموس ءَ، ما وتی مات و گہارانی بے عزتی ءَ برداشت کت نہ کئیں۔ اے بلوچ ءِ مستریں روایت ءَ۔ جسٹس! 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 تو اے غلط فہمی ءِ شکار ئے، تو انتہائی خوش فہمی ءِ شکار ئے۔ تو ہمے سمجھے کہ ما بلوچ ءَ جنین پروشین و آئی عزت نفس ءَ پچ گری، ناممکن ایں۔ We want justice! We want justice! Baloch تا آخری ءَ پشت کپی، آئی روایت پشت کپی و جنین آدم ءِ حفاظت آئی روایت ءِ صحیح۔ اور ما پیشا گوشتگ، ہمے جاگہ کہ ما اوشتاتگیں، اے انصاف ءِ ناانصافی حکومت کہ اتکگ کہ یہ باپ، BAP باپ، او ہمے باپا ما نزنی یہ بچہ ہاں یا بغل بچہ ہاں۔ ایشاں اگاں رودینگ لوٹی، گڑا چوا فنڈنگ بکن۔ بلوچانی والیگانی گوشانی چلمبانی پچ گرگا ما برداشت نہ کناں۔ We want justice! We want justice! اور ما اے ویل ءِ شدید مذمت ءَ کناں۔ چمی وجہ چی مرچی پوریں بلوچ سراپا احتجاج انت۔ آ بلوچ کراچی ءَ گند، آ بلوچ یورپ ءَ گند، آ بلوچ تمپ ءَ گند، آ بلوچ کیچ ءَ گند، آ بلوچ مند ءَ گند، سراوان ءَ گند، جہلاوان ءَ گند، ڈیرہ بگٹی ءَ گند۔ دراہیں بلوچ سراپا احتجاج انت۔ چیا؟ یک پوائنٹ ءَ کہ من بلوچ آں و منی روایات، منی ثقافت وتی بلوچی ءِ شناخت ءَ۔ اور ما ایشیا صاف گوشاں کہ وتی گنڈا ہم بدارت، گنڈا کس کئی آں؟ اب بدماش کئی آں؟ کہ کسی مارا کسے نہ ترسی بغیر خداوند تعالی۔ کسی گلگ داشتگ، آ گلگ جتگ ءَ تیل گوشگ ءَ گوکا چٹتگ ءَ۔ اگاں ہانی بوٹانی کشگ ءَ شمپو ہم زورگی، گڑا دزی مہ پرما ہم مخلوقات ءَ۔ جسٹس! گڑا ہم تنخواہ دار بکناں باقاعدہ۔ ما پرامن، ما پرامن احتجاج کنگا ایں۔ مارا گوں کسا دشمنی نہیں۔ مارا دوستی البتہ استی گوں برمشا استے۔ او برمشا تک انصاف نہ رسی، اے پرامنیں احتجاج پورا بلوچستان ءَ بی۔ مہربانی۔ برمش انصاف لوٹی۔ انصاف لوٹی، انصاف لوٹی۔ برمش انصاف لوٹی۔ انصاف لوٹی، انصاف لوٹی۔ برمش انصاف لوٹی۔ لوٹی، انصاف لوٹی۔ We want justice. We want justice. Bramsh want justice.